همنوازان، برنامهٔ شمارهٔ 445. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز، مجید نجاحی و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 445 تک‌نوازان.